ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے اسلام آباد میں خبر دیندا ہوں تو پرڈے وزیر مخدوم شاہ محمود قریشی بن ڈینہن جی سرکاری دورے تے چین روانو تھی ویو ہے شاہ محمود قریشی روانگی کھان اگ میں چیو ہے تے اج ماں چین جے بن ڈینہن والے دورے تے روانو تھی رہے مجھے چین جے پرڈے وزیر اسٹیٹ کونسل وانگ زے سا ملاقات تھیندی پرڈے سیکرٹری ایں بیا سینئر آفیسر موسا گڈ ان ملاقات میں بن طرفن سٹریٹجک ایجنڈا بحث ہیٹھیندی شاہ محمود قریشی چیو تے اساں پاکستان چین وچ میں لاگا پیل جو نیو سرے سا جائزو وٹھنداسی اساں کے افغانستان علاقے جی صورتحال تے اک بے جا تاثر جان جو موقع ملندو سی پیک پروجیکٹ تے ہنر تائیں تھیندڑ اگ بھرائی لائے عمل تے اساں جی تفصیلی ویک تھیندی پرڈے وزیر ودیق چہ تے انشاءاللہ ان دورے سا اساں جا بہ طرفا لاگا پا ودیق مضبوط تھیندا مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com